بسم الله الرحمٰن الرحيم شروع الله جي نالي سان جيڪو وڏو مهربان نهايت رحم وارو آهي. انا اعطيناڪ الڪوثر فصل لربڪ وانحر ان شانئڪ هو الابتر. اي محمد صلي الله عليه واٰله وسلم! بيشڪ اسان توکي ڪوثر عطا فرمايو آهي، تون پنهنجي پروردگار لاء نماز پڙهه ۽ قرباني ڪر، بيشڪ تنهنجو دشمن ئي بي اولاد رهندو.